السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا میرے بھرا ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اعجاز قیصرانی ولاگ چیٹ۔ اڄ یار سنگت اساں آئے ودے ہیں، کتھاں آئے ودے؟ فیصل مسجد۔ ولا کٹ سٹی تاں۔ سنگت فیصل مسجد وچ اساں آئے ودے ہیں، ماشاءاللہ اتھوں دا ٻہوں ہی موسم اچھا ہے، بہترین ہے پیا۔ تے اتھوں دا ماحول وی ٻہوں اچھا ہے پیا، ماشاءاللہ۔ تہاکوں ایݙوں دا ہی وزٹ کرویندے ہیں انشاءاللہ۔ تے میرا کیمرہ مین ݙکھا سڳے تے ایݙوں ہی ماشاءاللہ ٻہوں بہترین اور پیارا موسم وی بڑا بݨیا کھڑے۔ تے سوہݨیاں سوہݨیاں چیزاں آئے ہائے، چس آ ویندی سنگت، چس ہک لڳی، بڑی بیوٹیفل چس آ ویندی ہے۔ باقی انشاءاللہ ݙلدے تہاکوں اندروں دا ہی وزٹ کرویندے، چس چویندے۔ تے انشاءاللہ امید ہے تساں ہی تے چس وچ ہوسو، لڳدا ایویں۔ باقی انشاءاللہ ݙلدے پئے ہوں، ݙلدے تہاکوں ماحول ݙکھیندے، سارا ݙکھیندے۔ ماشاءاللہ بڑی بیوٹیفل ہے پئی، اتھوں اسلام آباد دی ہر بڑی مشہور مسجد ہے پئی۔ تے انشاءاللہ دوستوں کوں سارا انشاءاللہ شیئر کریندے، تساں انشاءاللہ سارے نال نال۔ ماشاءاللہ سنگت، اتھوں دا ٻہوں بیوٹیفل ماحول ہے پیا۔ تہاکوں ݙلدے جو ݙکھیندے ݙیکھ، سوہݨی مسجد لڳدی کھڑی ہے۔ تے کیویں بھرا ایں ہے استاد جی، بالکل، آئے ہائے ہائے، اتھوں دی سنگت چس ہی ٻئی ہے، لیکن چس چیسو تاں پتہ لڳسی ہک لڳی تے میری شے ہے۔ میرا آوازیں، نہ چھوڑو قرآن، نہ چھوڑو نمازیں۔ ہر جاہ تے طارق لیندا آوازیں، نہ چھوڑو قرآن، نہ چھوڑو نمازیں، نہ چھوڑو قرآن، نہ چھوڑو نمازیں۔ اڳ اوکھا ݙینہہ ہے، اوکھا انجام ہے، اڳ اوکھا ݙینہہ ہے، اوکھا انجام ہے۔ صبح شام پڑھ توں رب دا کلام ہے۔ تھک نہیں گئے، اچی آواز نال آکھو سبحان اللہ۔ نام جو سوہݨا ہے، اوندے نال دل کوں سکون ملدے۔ اللہ تعالیٰ دا پیارا مہمان رمضان المبارک چند ݙیہاڑ دے بعد ساݙی زندگی دا حصہ بݨسی۔ اللہ تعالیٰ اساں سارے کوں رمضان المبارک دی قدر کرݨ دی توفیق عطا فرمائے۔ اے بس۔ قسم ہے یار، اتھوں دی تے چس ہی ٻئی ہے، چس، قسم ہے۔ میں زندگی وچ کݙاہیں ایجھی چس کوئی نہیں ݙٹھی جیڑھی اتھاں ݙیہدا پیا۔ میکوں سردی لڳدی ہے۔ سردی یار ساکوں ہے، لیکن ماحول نال رل ڳئے ہیں، قسم خدا دی۔ اللہ موت سب اتھے مسجد ہی جاندے پیا۔ اے مکہ مدینہ ساݙے کیتے ویسے قسم جیڑھا آسی، لیکن ہک لڳی میں دل کوں اتنا سکون آ ویندے، اتنا سکون آ ویندے، بس بھائی ڳالھ بند کر۔ ٻیاں شے مطلب پچھوں والا سب شے بھل ویندی استاد۔ یقین۔ ہاں، ایویں ہی بس۔ چس آ ڳئی۔ چس آ ڳئی۔ انشاءاللہ اللہ ہر مسلمان کوں اتھاں گھن آسی تے نماز یاد پڑھسی انشاءاللہ۔ تے اتھوں دا چکر ہی لیسی۔ ایویں تاں؟ ایویں۔ ہاں، ایویں، ایویں۔ ݙکھا، اے نال والا ماحول ݙکھا سارا۔ ایویں استاد جی، بالکل ایویں۔ ہاں۔ سیڑھیاں ݙیہدا متاں کتھائیں ڈھاویں۔ ہاں۔ سنگت اذان آ ڳئی، ماشاءاللہ روزہ اساں کھول گھدے مسجد دے وچ۔ تے اساں کے ماحول جیڑھا ہے نا ادھر دا وی سنگت ݙکھا گھنوں۔ تے ولا جیڑھا ہے نا ادھر دا ہی ݙکھا گھنوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوڑا بیک کرے نے، دے دے زوم کرے نے۔ بڑا، بڑا وی آئی پی ہے جی، ہیں۔ اے ہیٹھوں سنگت گݙی کالے رنگ دی جیڑھی کھڑی نے، میݙی ہے۔ ایویں تاں؟ میں کہ جیڑھی ہیٹھوں کالے رنگ دی گݙی کھڑی ہے، میݙی ہے۔ ہاں، ایویں تاں۔ تے ماشاءاللہ ہݨ سنگت ولا ہیٹھوں لاہندے اتھاں تہاکوں ڈول ݙکھیندے۔ دوستو، اساں جیڑھا تاں ہݨ ہیٹھوں آ ڳئے تے ہیٹھوں آ کے اڳوں اپݨا موٹر سائیکل چھکیندے اتھوں۔ موٹر سائیکل چھک کے انشاءاللہ ولا کریندے ہیں واپسی۔ کیوں استاد؟ بالکل ہی۔ ہݨ کریندے ہیں واپسی، اندھارا تھی ڳئے تے انشاءاللہ زندگی رہ ڳئی تے وت ملسوں ٻئی ویڈیو وچ۔ تب تک اللہ حافظ۔ اللہ حافظ۔ بائے بائے، بائے بائے۔